منزل در نور خطا پلار یم الله عمل مکڑے صالح در گناہگار یم الله عمل مکڑے صالح در گناہگار یم الله منزل در نور خطا پلار یم صالح در گناہگار یم الله عمل مکڑے صالح در گناہگار یم الله شوامینا دا دولت پا ما غالبا نپوئیگا ناصر او مددگار مرسی خواند تابکیگا ناصر او مددگار سکون میں دسڑو رکھ دینا قرار یم اللہ عمل مکڑے صالح در گناہگار یم اللہ سکون میں دسڑو رکھ دینا قرار یم اللہ عمل مکڑے صالح در گناہگار یم اللہ منزل در نور خطا پلار یم صالح در گناہگار یم الله عمل مکڑے صالح در گناہگار یم الله ثانی دہ سکھ نشت ڈرازمی لوی خدایا پاماش مہربان رحیم کارمی لوی خدایا پاماش مہربان زستا در رحمتونو امیدوار یم الله عمل مکڑے صالح در گناہگار یم الله زستا در رحمتونو امیدوار یم الله عمل مکڑے صالح در گناہگار یم الله منزل در نور خطا پلار صالح در گناہگار یم الله عمل مکڑے صالح در گناہگار یم الله پانور میں منور کڑے زل جلالات قرآن روان مکڑے پلار دان بی آخر زمانہ روان مکڑے شفا غړم لته فزړه بیمار یم الله عمل مکړې صالح ډېر ګناهګار یم الله شفا غړم لته فزړه بیمار یم الله عمل مکړې صالح ډېر ګناهګار یم الله منزل در نور خطا پلار یم الله عمل مکڑے صالح در گناہگار یم الله منزل در نور خطا پلار یم الله عمل مکڑے صالح در گناہگار یم الله ثانی دہ سکھ نشت ڈرازمی لوی خدایا پاماش مہربان رحیم کارمی لوی خدایا پاماش مہربان رحیم کارمی لوی خدایا زستا در رحمتونو امیدوار یم الله عمل مکڑے صالح در گناہگار یم الله منزل در نور خطا پلار یم الله عمل مکڑے صالح در گناہگار یم الله عمل مکڑے صالح در گناہگار یم الله بے شکا گناہگار یم بیا دست بندایا صندوق وزیر استاد کرم پتو منایا صندوق وزیر استاد کرم پتو منایا پکڑو گناہنو تو بگار یم الله عمل مکڑے صالح در گناہگار یم الله پکڑو گناہنو تو بگار یم الله عمل مکڑے صالح در گناہگار یم الله منزل در نور
لار یم الله عمل مکړه صالح ډېر ګناهګار